وسلم تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا الٰہ العالمین، سوہݨی بابرکت پاک محفل دے صدقے اساݙے صغیر کبیر گناہ معاف فرما۔ آمین۔ اساݙے تے اپݨا رحمتاں نازل فرما۔ زمینی شامات کنوں بچا، آسمانی شامات کنوں بچا۔ جتنے ٻچے، دھیریں، بھیݨیں ہسپتالیں داخل ہن، ساریں کوں شفا کاملہ عطا فرما۔ جتنے مسلمان پریشان ہن، پریشاناں دور فرما۔ نبی سوہݨے دی ساری امت دی خیر فرما۔ بار بار مدینے پاک دی، مکے پاک دی حاضری نصیب فرما۔ حجر اسود دا بوسہ تے آب زمزم دی ترشی نصیب فرما۔ طواف بیت اللہ نصیب فرما۔ الٰہ العالمین، روضہ رسول صلی اللہ علیہ وسلم دی سنہری جالی دے سامݨے کھڑے ہو کے سب صلوٰۃ و سلام پڑھݨ دی توفیق عطا فرما۔ یا الٰہی کرم کیجیے مصطفیٰ کے واسطے، یا مصطفیٰ کرم کیجیے خدا کے واسطے۔ الٰہ العالمین، جتنے دوست احباب اساݙے حضرت قبلہ پیر سید حضرت شاہ گیلانی بادشاہ دے مرید ہن یا دوست ہن جیڑھے اساݙے محلے محلے دار ہن، دور کنوں آئن، ٻاہر کنوں آئن، ساریں دے صغیر کبیر گناہ، جیڑھے مقصد دل چ آئن سارے انہاں خالی جھولیاں اپݨی رحمت نال۔ یا الٰہ العالمین، کرم فرما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ صلی اللہ۔ حضرت قبلہ سئیں تے رحمت فرما، فیض فرید صاحبان دی ساری گدی تے رحمت فرما، گیلانیہ قادریہ خاندان تے رحمت فرما۔ جنہاں گدیاں موجود ہن، جنہاں گدیاں موجود ہن، سارے تے رحمت فرما۔ آمین۔ انہاں دے صدقے سارے صغیر کبیر گناہ معاف۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ۔ لا الہ الا اللہ۔